صاب الله الدنيا وصابك يا زمان المحدقة، زمان فيك الذيب يخشى من تهجام الرباح. الله يصيبك صوب من صاب ذهيل البندقة ومسام رقت في العناية عند مختص الجراحة الليلة الهاجس وصلني هز وضعي واقلقه والراعد تمهم من الخاطر وبرق العين. لا حيوانتي والنات من حوم المقبب عوقه من كف عما وابن عما ذي حسبهم له رزاح، وبعد ما تشالى شرالي بحنش وتليقه ناوي بهالقتله ما هو للمظاهر والمزاح. لين التقى بولاد عمه ردها في مرفقه ذبح ثلاثة منهم في جانب الديرة وراح ومشى في أعطاف الخلا شارد ونفسه مرهقة مختاف من الجوع بين البرد في ظلمة وضاح. كل ما عين جهامه ظن خصمه يلحقه في كل ساعة بندقه يقرح على وقش الرياح. رمى بذي في داخل الجعبة وذي في محزقه ما زد بقتله غير طلقه تسعفه يوم النطاح ويوم ما فكه عظيم الشان. والحق صدقه وتقربت منه بني عمه مع ضوء الصباح زيد بهم وافتك بالمعبر عليهم واطلقه، لكنه اخطاهم وهم متليقين اقوى سلاح فحاصروه اثنين، واثنين اقبلوا بالمشنقه واثنين قالوا نقتله بالسيف ولا بالرماح. وانه شافها خصمه وفي الحال اطلقه وقال رح في داعك الله لك من الضيق الفساح. هذا وانا ونيت مثله في الظروف الموهقه قالوا عسى تسمعوني يا قليلين السماع. سلام.